بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق محمد وعلى آله وصحبه أجمعين. گلی مسلمانا اتخوازم ایرو چیروکا کجوارا بیجم دبی زلامک هبو زحف زنگین بو، عردوی، مالوی، حیوانوی، یعنی زنگینی کوی زیده هبو. بجد به چند حب زاروکی هبون دبی روژه که باکر زاروی خواه گولاو گواز اختیار بوم، افقا عرد، افقا مال، افقا حیوان. اتخوازم هي الحياة ازوی مالی الولوه کم شخو ازو دیاونا شخو گوتشتک جمره لازم بو و نجمره شینن اف مال تیراو و نسلاو توی هیا. اما اتخوازم گوز بدموا داون جیش خورا بشغلن داون وی مالی زیده تر بکن. زاروکا گوتزانه ابو ولا باشا خبرات یا دبی باف او مال تر زاروی خلوه کر خورو تشت وجه دبی زمان ته و چو رون جره لازم بو، شکر جره لازم بو، میوانی هاتن، گوش جره لازم بو. جاره هر جار زاروکا خورا خبر دشیاند دگوشمره بشینن دبی پشتی زمانه کی دبی وازاروا هو علاقه دار بدهی باوی خو کرن. باف چقا خبر دشینه دبی ولوا میوانی موین حیوانه که گوشتی جمره بشینن او کرناشینه. شکره دیر خبر دشینه دبی رونه مخلاص بیرون نجمره بینن ناشینه زارو الهویه هف دیلن او دبی بره او بده باوی من او دبی بره او بده باوی من و باو ده لورته مان کسی که گوتشتکی جواره بشینه نما. وجد به باف گولا مخطا کر خوزیم مالی خلوه نکر بانا یا مهنک البا خوشت بانا تبینه افزاروک نانکور در کتن. وجد شنمیش بو گو عجب از چه بکم دبی چوبا حواله که خوی زنگین گو برا تنککک زیر جمره لازمه حتی حفتک که همه بده من از اشتره گرینم گو برا سر چعوا وای المالنا به چقا اشتره لازمه از ادمتا گو نانا تنککک که بده من بسا دبی تنککک زیر دای دا دبی دیس زاروکه خلاف دانه هفدی گو زاروکه من گو زانن ممالی خود تفل ولا واکر متشتک نهشت لیبلی تشتک ما او جد دلیم ده ما گوم گو اجوارا بیجم گو میزنن و تنکک زیر جمعه یا تنکا زیرا شانی وادا گو اف تنکا گو کی گوه بده من کی جمرا قنج بی ازه دوی تنکه دیاز کم سروی تنکه یاز کم اف تنکا ای گوه بده من اف تنکا زیرا ویجیرا بی زاروا گو تمام یابو دبی جاش کی جانی را خبر دشیاند دبی همه جهد جیر دشیاندن دگو دا پشتی باوی مو دیاما او تنکا زیرا جمره بمینه دبی باف جی چکر روژا دیو تنکا دی سبر با حوالی خواه گو مالات آوا معیشه خو قدان هشتا تنکا زیرتا بجد به تنکا والا بخور آنی و تیدا یازی که کیاس کر و خست ناوا تنکه دا گو تا پیرکا خواه گو میزینا اگر از بریاتا بمرم گو وی تنکه وی زارویتا این وی بکا باوی مشکه رشتیا کا وکا مزی وصیتا ملتا حتى قو تعزيام يجي نكن وميفانا راس نكن وتعزيام خلاص نكن جي قالك تفيت نكي جوار نفكي وجد بي وازار وقدر دا دي باوي خود هاتن قيابو تشاواي خو بي خوش تكرن وتش جيرد برن دبي بيشتي زمانكي وي باوي رحمت كر دبي زار وملاخت كر هاتن قيادي كاتنكي وكا كابي باوي ما اوزش كيرشتنا گو کره من وصیتا باوی ویا حتی تعزیه ویجی خلاص نبی خودی زوی تنکه شانی و نادم و ازنا وکم وجد بی پیشتی گو تعزیجی خلاص بو میوان خلاص بون بتنمان دبی چو تنکه آنی تنکه سوکا آنی دبی تنکه وکرن میزاندن گو وایا کاغذ کشتیا و
و تی دیاز کریه گوتیه کی ببخته زاروی خواه امین ببه لزاروی خواه گوونمیش ببه خلیل سریوی بی من از گوونمیشی وابوم اما واچکر و از رزیل کرم از هتی کندم وجد بزار و گولا باوی ما اوینه که خوشکل مچه کریه یعنی تنکا والاج مرشتیه او خیال وای گویش کرمینه جدسته واچو وجه گلی مسلمانا دوی عصر دجی gerçekten emmeyizenin gelek zar ve hana jdev bavê xwe re neqencin tê mezînê cana televizyonê de di xebera de dibe filan kes diya xwe xistiye ji bo pera li bavê xwe xistiye ji bo pera dibe تعدل wa kiriye heta hinek jê dê bavê xwe dikujin yani wefasiziyê dikin nabe wala va dêw bava em mezin kirin qedr û qîmet dane me yani em saxlemin eger dêw bavê me piçûçkayî تعدل me kiribane em nedihatine vî halî yani heta cana xebera de derdikeve mêrik dibe ev heft salaya zarokê min deriyê min nexistine ev heft salaya yekî telefonek ji min re nedaye yani wê wefasîziya zarokê xwe dibêje kitêb jî dibe însan çima di qarşê dêw bava de nankor e dibe çünkü dibe Hezretî Adem Xwedê wî xuluqand dêw bavê wî tinebûn yani mezên hejêkirina zaroka fitriye yani çilo zarokayekî çê dibe yek hejê dike ew genê got bavê me Adem debûn derbasî me jî bûne çünkü Hezretî Adem jî zarokê wî wextê çê dibûn zaf hej wat kir zarokê wî jî zaf hej zarokê xwe dikirin ew tebîat ketiye însan de ama Hezretî Adem bavekî wî nebû got qedrê wî bigire çünkü bê bav û bê dê çêbûbû ji ber wilo ew genê got di Hezretî Adem de ye ji bo got derbasî me dibe ji ber wilo dibe dêw bav ji zar ware qencin ama zaro gelek kêwana ji dêw bavê xwe re çine nankorin wextê em Qur'anê jî dimeyîzenin Xwedê Teala behsa heqê dêw bava dike dibe mesela ji dêw bavê xwe re qenc bin dibe ji ware baş bin dibe rehmêl wa bikin dibe ji ware dea bikin dibe ji dêw bavê xwe re nebe of dibe heqaretê li wa nekin dibe nebaşiyê bi wa nekin qedr û qîmet bidnewa dea ji wa bixwazin Qur'an û sünnet daîma behsa heqê dêw bava dike sadece heqê dêw bava de dibe di neqebêna zarokê xwe de edaletlî bin wekî dî çünkü însan carna bêtir hej yekî dike tê mezênê te malê xwe bi ser derijand dûr de tehlîkekek ji dêw bava re heye ama axleb zaro ji dêw bava ve nankorin ji dêw bava re nankorin ji ber wilo însanê musulman gereke ji dêw bavê xwe re qenc bê dibe Saedê Şêrazî diçe mala dostekî xwe dibe mêvanê wî îce dibe kesî got xizmetê ji ware bike di mezênê tune ye dibêje re dibêje dibe bira ma zarok kete tune got xizmetê ji me re bike tê ixtiyar û ez ixtiyar û tu bi zorê çê ji wî alî xwarinê têne avê têne fêkî têne çayê têne ma zarokek got ji me re xizmetê bike nîne dibe wela kurekî min heye dibe zarokê me çê nedibûn min zehf dea kir ez zehf çûme ser tirba çûme dextora çûme tabîba gom goya Rabbî tu kurekî bidê min piştî zamanekî Xwedê Ezze ve Celle kurek da me ama ew kur jî vêga dea dike diçe tabîba diçe ser tirba dea dike dibe Xwedê û got bavê min bimre ez jê xelas bibim yani çawa bi deayê musulmana ev kurek çêbû bê ew jî dua dike dibe bere bavê min bimre de ez jê xelas bibim yani mana wê çi ye kurekî min heye ew jî wefasiz e yani qedrê dêw bava nizane ji ber wilo kesî got xizmetê ji me re bike tune ye wêje ji ber wilo gelî musulmana însanê musulman gereke ji dêw bavê xwe re merhemetlî bê şefqetlî bê çünkü enektara cennetê di destê dêw bava de ye
خدا عز وجل بجوار نبي اوف اما انسان چت که انسان ویگا نانکوری قاشه دی باوی خود که دائما منفعت جواد خوازه دائما دبکا مالی خو بده من دائما خوستن جید که اما کسک نابجه ولا که از چارکش دیا خورا بکرم که از 500 میلیونی بخوام بریکا دیا خوا که از گملکش باوی خورا بکرم که شکالکش باوی خورا بکرم کس وینا ناکه اصلا هر انسان حتی مرنه يعني مكلفة جرك هيا ويجي هبي وقت تدي دنیا دا وقته جو انسان دعيشه كده شغله سيغورتا ويدرازينن 65 سالي وقتت قدن دبيته تقاويد بي ارتق عيشتا بس يعني تي امكلي بي ارت المالا خورونا اما دولت چتكي وفای گسترمشت که و اجبو گو سیغورتا ويرازانا چتكي امکلی معاشی باغلامشت که يعني معاشي تقاويت بونه باغلامشت که حتی گو او انسان دمره جبو گو 25 سالا 30 سالی شغولیا چتکن امکلی پاراسی ددنوی انسانی ایده باوجی 30 سالی 40 سالی جبوتا خبتیا خبات کریا مالشتر دایا هفدی وقتی وی مالی ده دسته تا گرکت نبیجه ولا اف بحرام بو يعني او دي باف وي ماليش بو زاروات كي دا او زاروجي جرا وفالي بن دا زاروكي دستي خوش خلقيرا نفكن وجا اما قالك انسان حالو خطات كن تي ميزين يقو مالي خو تفس بارتا زاروكي خوا وخو ببحر هشت وسميانتيا خو داوا تي ميزين دوفرا وقتي قو تتشي بالي دبي اولا لاوكيم مناشي وري دبي لاوكيم خو نادي خبري من بسر مدى ناي تلفون ناكي جرك خو نخي وي حالي دا يعني يك حساب خوي دنيا بكي اريك زارو كي خو رقنج بمرحمة لي بشفقت لي بدي واعيشي وبعد لني اما جرك تسميانتيا خو ندي كسي وقت تسميانتيا خو دا هناك انسانا او انسان وچكن وامرتكن وابتدى غيدن تبر خو كوي اما تنما گریجی کاره وگره نما کاره گریجی وگره اجبرو لو گره که انسان مسلمان وقت گو بالغ بو و حتی گو بمره مکلف سمیانا گره که سمیانتی اخوا بجی بینه يعني بسمیانتی اخوا وقت بجی نه او انسان وید دنیای دا محزون به و کل کفنه اوریوی دا و دردیوی چه بن وحساب كتابي جناب حساب كتابة درخن وجاكرك إنسان مسلمان خوانخي وي حالي دا وإنسان مسلمان يعني جير عيب والشرمة قو مثلا أو باوي دياوي البالي اختيار بونا وبخيرا وناتش جنتي تديب مجارك فيديو كخودا جي قوتبو بخنبريما صلى الله عليه وسلم دبي جبرائيل قوت قو أو إنساني گو بگه دیو باوی خوا یا دا یا هر دوکا یا یک جوانا و بخیراوی دیو باوی وقتی گو او انسان نچه جنته او انسان برج رحمه خوده دور بی برا پوزی بشوته بولای بشوته برا او انسان رزیل ببی حضرت جبرائیل ولو گوتیا پیغمبر صلی الله علیه وسلم جی قوتي آمين ويقال مسلمانا أنها رمضان دنا وما دهيكي بشي بيجا خلاص كر جركا أم تشبكن أم رحميل دي باوي خبكن چوكو دوي رمضان دا ديريه جنة فكرينا ديريه جهنمي قرتينا شيطان قري داينا جركا يك خو نبي شيطان يك وي ديريه جهنميش خورا بزوري نفكي چونکو دوی مهدا انسان مسئلتين آزاد کرنج آگر جهنمه گره که انسان خوشوی لیسته درخه جلو عالمه گوتیا دو گناهانا اوانا انج خودیه والتا حلال بکه تبی عفو کرن یک جي حقي عبادة يعني وقتی گو تحقصزية تعدي نباشي الإنسان كي بكي حتى او انسان حقيق والتا حلال نكي
او انسان او گنهوی سر نارا بی جلو دبی پیغمبر ما گوتیا مفلس کینا صحابیه گوتیا رسول الله اوی گو افلاست که مالی وی مثلا تریلیون که اما 10 تریلیون جی دینی وی هنا تدی جانا الولايات مجد بيقول فلان كس باز داية فلان زيرجي باز داية فلان دكانداري باز داية فلان إيش آدمي باز داية چونكو 20 تريليون ديني وشد من قروشك بري تنيا باز دي دبي ولا فام إفلاس كريا وجا صحابيا قو إيه مفلس أوا قو بري وي ديني ولف در نخي ونكار ببدي پیغمبر عليه السلام قو مفلس أمتا من أو إنسان قول مش كرنا روجي قرتنا چونه حجي زكاة خدانا خير وخيرات كرنا أما ضرب هذا شو الفي هدايا أكل مال هذا شو مالي فيها خواريا شتم هذا شو سباوي كريا حقارت لي كريا دبي رجع قيامت جبوغو عمل إنسان عبادة إنسانا دبي المجاوي ددنا يكي زكاتاوي ددنا يكي حجاوي ددنا يكي روجياوي ددنا يكي حتى جو بعمل دمني دوفرا جنه وإنسانا تاوجنا سر بشتا إنسان ودوفرا أو إنسان دكفي جهنمي دا ها پیغمبر مد بمفلس أمتا من أوانانا وجد بحق عبادة يعني أنجغ أو إنسان حقيقي خلط حلال كيف حقيقي قريب ديدا دا سر ترابي ياد دو أجي حقي ديو باباه يعني إنسان وقت ديو بابي لي حلال نكن أو إنسان شقى عمل وعبادته وهبي دي سجي وكفي جهنمي دا وجه إنسان مسلمان هي الفي دنيانا هي ديو بابي واساغن حلالية جوا بخوازن دعا جوا بخوازن بتشعفي مادية الديو بابي خو نميزنن بتشعفي رحمة وشفقة الواميزنن يعني نقول منفعتك ايش ديو بابي خو بخوازش خو ديو بابي تا هر تشتي خو دايتا يعني دياتا سنگا خو خستي دويتا حتى قو دليوه جي چويا يعني روجي قرتيا دروجي دا شير سنگيوه دا نمايا چكريا ديسا سنگا خو خستي دويتا بلكي خوينجي هاتيا وججبلو يعني ديو باباش خب زاروكتي هر امك المدانا امازن كرنا گرك ام دنياي دجبوي دنياي چاوي خو نبردنوا ام دعوة دنياي الوانكن ام دعوة آخرت الوابكن برج مرة ببنا مفتاح جنتي ام دعا جواب خوازن وام قدري وابقرن ام قيمتي وابقرن دا خدي عز وجل جي جمال راضي به يوصى وقتكو ام دليوا بيلن وام نفراوا بين سرخوا ان الفي دنيا يجي ون الاخرة يجي ام مسعود نابن وجه خدي عز وجل ما بقرن اولادي صالح خدي عز وجل او كينا قد قاشي دي بابادت قلبي مدى خدي جي بابي جي خدي عز وجل رحمي بخي قلبي مدى خدي عز وجل دين الدنيا ما خوش بكي حفظة مجا أقري جهنمي بكي خدي عز وجل المتفى برحمه متفى عفو مغفرتك جي متفى بخي جنات أسلافي خوش ورد الشينم السلام عليكم ورحمة الله وبركاته.